من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أمرت أن أعبد الله ولا أشرك به إليه أدعو وإليه مآب وكذلك أنزلناه حكما عربيا ولئن اتبعت أهواءهم بعدما جاءك من العلم ما لك من الله من ولي ولا واق. زما عزت مند او حاضرینو، تاسو شکر گزاریم کہ تاسو پمین و محبت ناسی حضور اللہ نے دعا کن جب اللہ کی کتاب سا الفاظ تاسو مخ کے بیان کم داغے فہم خدای تاسو لمدر کی اور زما ذریعہ نجات سے ابر گئی. تاس تا دا خپا ترا جب کلن دنیا آباد دا نو پدی دنیا کے دو قسم انقلابات راضی. یو انقلابی جد ملک اقتدار دیوسری پلاس کی اغد اغن واغستی شی و بلسو کی واقعی دا قسم انقلاب پدے ملک کے بلکہ پدی طول دنیا کے کافروں راولی مسلمان راولی. نند یو تخت دے سبا بل تخت دے، نند یو پا تخت دے سبا پا تخت دا. دا انقلاب دا دنیا اور دا دولت اور دا اقتدار دا عرص گئی خواہ کاغل کافری ہو کہ مسلمانی ہم پدے کی طول شدید دی. یو دویم قسم انقلاب دے چاہیے تا انقلاب دا عقیدے اور معاشرے ہوئی، یعنی یو عقیدہ اڑول اور داغے پذائے بلا عقیدہ ثابت ہو دارنگی دا جن گزارا اور پدی جن کے دا غم خادہ طریقے بدلول اور داغے پذائے بل راوڑن. دے انقلاب باندے دو کا سکار کئی. ہمیشہ کو یو ڈلود انبیاء علیہ السلام کیا غی با دا مخلوق کو اگر مخکینی عقائد روان کرو اور یو نئے عقیدہ کیا غی تب اللہ علیہ اگر دخل کو ظلم کی غردو اور دا غی مقابل باطل پرست اور شیطان. اگئی ہمیشہ دا کوشش کو چکمت ذریعہ چد انسان دا اللہ سرد جوڑ و دا و تعلق دا اور انسان پہ خدا پہ جندیشی اغرانہ کی اور دار پہ ذہن کی اور غلط عقیدہ و گردئی چاہیے تو کفر و شرک ہوئی. دا جماعتنا جدا عقیدہ بے صحیح بزرگ کی غردولا و باطل عقیدہ بے بیانولا رتکولا داد انبیاء علیہ السلام جماعت ہو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکل اللہ پیغمبر کو راوی لے گا نو دیر سیزنو چی رب العزت داغد وجہ بند کر ذکر دا نبی علیہ السلام نم قرآن کی ذکر کئی نو رحمت للعالمین ذکر کئی چی تو رحمت تا مخلوقات ہے نو اگر دیر لارے دا عذاب چی بوی دا خدای دا غصیر دا غضب چی بوی اگر بند شوی. یو دعوی چی دا شرک کی اولاد پانستی وا پیریان با برا خطل او برا چی رب العزت با فرشتو تا کم حکم کو چی سباب اداکار کوئی نو دے پیریان با حکم واورد نو کتا چی کم ایجنٹان دا شرک ترویتیان جوگیان منتریان ساہران چو اگئی تباوی
کہ بر اسمانوں کے نندا حکم شو اور سبب اداکار دا سکی گی آغا پیران چو آغا جوگیان چو آغای با خلق و تاوی چی سبب اداکار کی سبب اداکار وشو نو خلق کو با آغای مددگاران نیول کہ گورد دتا پتا دا سبب حال دتا معلوم دے اور دا سبب پا حالت دے پوئی گی نو خلق با دا آغای پا مکی پسیدہ پریوتن اور آغا با مددگار اور کارساز حجت رواو نیول رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکر اللہ راولے گا یو احسان در بلزت داو شد چی پیریان در برت لو نبند شد کل چا غیب برت لو نو در برن و پی عذاب راتا شغلے برات لے او غیب پیوشتے شو غیب بند شد دا پیریان را جمع شو او شیطان تکینا سیر چی پخواب من برت لو اس برن شد لے سچل شوئے پا دنیا کے چی زمن دا اطلال اولی بند شوئی دی شیطان ورطوئے چی تاسو پٹول دنیا اگر زئی او گوئے چی کما واقعہ نے شوئے دا چی دا سے حالت وش چی منگ برن شتلے دا شام دا نصیبین دا علاقے یوڈل دا جناتو دا پیریانو اگئی تاوالا شوا چی تاسو دا تحامی صبح کیوں گر دی حجاز او تحاما اگا علاقے توائی چی پاگئی کی مکمہ زما و مدینہ منور دی دا اولو علاقہ دا تقریباً 500 میلہ کی اگدہ اور 200 میلہ لنہ دا پدی علاقہ اگدل دا نصیبین دا شام چوانو اگئی تحوالا کرا دا سے ہر ٹولی تے بیل بیل علاقہ حوالہ کرے چتا سو گردئی دا پیریان چراغلی دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم طائف تا تشریف وڑاو دا پارا دا اللہ دا دین دا رسولو دا تبلیغ واپس حضرت راتا یو مقام دا نخلا یو کجوری ہونا دا دا غیلان دے حضرت اللہ دے قرآن للی پیریان پدے آواز باندے روانو شپوا او نبی علیہ السلام تور رسیدل حضرت لالو او التے قرآن لستو ملزے کو ابوز کے قرآن لستو دے پیریانو عربی باری پیدل عربو دے چی وقت کے خود نو دا نبی علیہ السلام قرآن تے وقت کے خود اذان بھی پوکا قرآن کی تکم مسئلہ یو اللہ حاجت روا دے یو رب العزت جغار کو کولشی دا خبرہ دا طول دنیا نے خلاف ہوا ذکر دنیا تنشے ہوا تقسیم شے ہوا پہ ہندوستان کے دا ہندوستان خلق کو کرشن مہاراج سیتا راون دا خلق مددگار گردوری اور دے عبادت لے کو اور دے پنم بے نظر نیاز پیش کو جدا کارساز دے مددگاران دی جاپان کے سیام کے چین کے پباز حصوں کے بدھ متو اوغئی بدھ چکم دے عیسیٰ علیہ السلام نے تقریباً 300 کال عمر کی ترشی ہو اور داغے مجسمے جوڑے کرے اگر تا پسیج دپراتو اوغئی کارساز حاجت روا گردو لے دارنگی شام کے روم کے اٹلی کے جرمنی کے دے عیسیٰ علیہ السلام شکلوں جوڑشیو اور عیسیٰ علیہ السلام تا مخلوقات میں عبادت پروت ہو اور دا عقیدہ ہو کہ عیسیٰ علیہ السلام زمین حاجت روا دے پارب کے لات منات عزا نیکان بندیان تیرشیو اور داغے نیکان بندیان پدرگاہون کے مخلوقات پروت ہو الغرض طول دنیا دا سے ویشلشی ہوا دا دنیا پہار کونے کے پارا خطہ کے پہار ملک کے پاک رب العزت تیرشو دا مخلوقات نا او ہر چازان لے او حاجت روا کارساز مددگار گردو لے او دا عقیدہ دا مخلوقات کہ پاک رب العزت خپل خدائی مخلوقات تا حوالہ کرے دا سوک دا بعد ذمہ دار دے سوک دا تب ذمہ دار دے سوک دا صفو کی ذمہ دار دے
دارا کی سوک ٹکا اور کئی سوک فائدہ اور کئی سوک اولاد اور کئی. ہندوستان کے سیتا کرشن آدھا کسان مددگار گزوری شروع پو یورپ کے پشام اور روم کے عیسیٰ علیہ السلام عزیر علیہ السلام گزوری شروع پو عربی دنیا کے لات منات اور عزا گردولی شروع جاپان اور چین کے بدھ گردول شیو مخلوقات طول دا اللہ نے برگشت شیو دے پہ یعنی چیز حضرت تقریر وارد نو قرآن کے مستقل صورت جن یو کم در شمسی بارہ کے دے پہ یعنی کور کی جرگاو کڑا چدا خواہی بخبر را زمون خدا عقیدہ دا چھ مخلوقات کے مددگاران نور دی حاجت روا نور دی ذمہ دار نور دی اور دا کتاب خواہی بے دخلا نے بل مددگار نشتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا داغی وحی شویدہ قل اوحی الیہ انہو استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الى الرشد فآمنا بے پیغمبر خلقو تا ما تا اللہ وحی اکڑا چھ پیریانو وقت قرآن تک خدا اور چکل قرآن وارد نکور کے پیریانوی من یو ناشنا کتاب وارد عجبان ناشنا غیتوائی چاگا خبر چانی کری من ناشنا خبر واردا اور اگر ناشنا کتاب داسیم یہدی الی الرشد فآمنا بے ہے من داس کتاب وارد چھ اصلاح تا صحیح لار تلار صحیح نو من چی وارد من خفورنو مانا اور خبر پاگئی کتاب کے دعویٰ کیو اللہ مددگار دے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا نن پس خدا سر منگ اس نے صدار کو شرک وائی برختا عربائی کے دا زما شریک دے یعنی دما سر برخا دا شرک وائی حصے تا من بخدا سر بلسو پر خور نہ گردو لکسنگ پختانے چوائی دبرخ خاندار پیریان وائی لن نشرک بربنا احدا شرع من بخدا سردا کار بین کو وانه تعالی جد ربنا متخذ صاحبتا ولا ولدا زمن اللہ دیر چتے دا اللہ نائب نشتے نی خلشتے نی اولادشتے وانه كان يقول سفيهنا اذلنا شتتان او زمن اغا مشر بیوقوف و پخلا دیر دروغ ترکلی چاگا من تدا تعلیم را کرو چا بلم ذمہ دار شتے بلم حاجت رواشتے زمن اغا بیوقوف مشر خود دیر زیاد دروغ ترکلی پیریان یو تقریر اوری اد یو تقریر نباد دا قیدوائی چا لن نشرک بربنا احدا من با اچر خدا سراب بل سکن صدار کو سورہ انبیاء علیہ السلام چی دنیا تر آغلی دی نو ہر پیغمبر دا خبر کرے دا حدیث کے راضی بخاری نبی علیہ السلام حضرت معاذ لے کر یمن تا اور تیویلیو چی رنبائی خبر آگئی تداو کا چی یو اللہ تہراو برا ورتداو ہے چی یو اللہ حاجت رواو کار ساز دے کچری دی دا خبر امن دا نو بعد آگے نورتاوی تاسبانی موزو زکاة دے او بخاری دا حدیث دا حضرت معاذ سو زائے بیا بیا روڑے دے مطلب داو چی رنبائی اگر بنیاد چکم دے دی ایمان اگر بنیاد چی دے کم دے اسلام اگر دا خبر دا جو سرے دے قرار کی چلا الہ الا اللہ دا رنبائی عقیدوا دا رنبائی خبر ہوا دا مخلوق او دا خالق فرق دے مخلوق چکار کئی نو پاسباب ہوئی کئی پلا سنیول کئی پستر کو قتل کئی پوگن اور ادل کئی پخوتلل کئی ایو دا سے ذات شتے چھ بغیر دا اسباب کار کئی دا کی دویم فرق دے مخلوق چلے اگر کار کئی اسباب پیدا کئی تو حاجت نشی سر کولے دا سی او ذات شتے چھ اگر حاجت سر کئی حاجت پورا کئی یو سرے دے طالب دے اگر کوشش کئی علم کئی خمولا نشی
یو مال دنیا دار دے اگر کوشش کئی محنت مزدوری کئی خپل رزق کو نہ گٹی. یو ڈاکٹر دے اگر علاج کئی دارو استعمال ای کو بیمار جوڑنی چی نو محنت تسلی نہیں پورا کولے. ڈاکٹر راہ والا ستا بیمار لبا دارو کی ستا بیمار لبا علاج کی وہ شفا نشی اور کولے. مالدار با دولت در کی استاد با سبق اخی وہاں دولت مان استا حاجت چی اللہ نصر کے یہ غودہ سے اکشی جانا دا جا محنت مزدوری با ٹول خراب شی. نو ٹول انبیاء علیہ السلام لنبا دا خبر کولا چی لا الہ الا اللہ نشتے حاجت سر کو ان کے بید اللہ نبر سو. او مخلوق چلے اگر ظاہری اسباب دلان نکار کولی سی خدا سے او ذات شتے چی بغیر دا اسباب کار کئی او کم ذات چی بغیر دا اسباب کار کئی اگر تغیرش الہ. مخلوقات پسترگو لیدل کئی کسترگی نین لیدل نشی کولے. وغنو اوریدل کئی کہ وغن بنشی نو اوریدل نشی کولے. خدا سے او ذات شتے کہ بغیر دسترگو عرض وینی او بغیر دو وغنو حرس آوری. دا سے او ذات شتے اغذات تے در رب العزت مخلوق نہ دے. او مخلوق تو کشوے پا دیو چاگئی مخلوق لدا صفات ثابت کریو چاگئی عرصوینی او اغیم را مدد کی گیا را رسی. نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پرچار و تقریر کرو دیار رسکالا مقام عظمہ کے چوا مخلوق بغیر دا اسباب کار نشی کولے. اوا مخلوقا یو ذات رب العزت شتے چاگا ذات چکل غواری نرسو کولی شی. یحب لمن یشاء اناسا ویحب لمن یشاء الذکورا او یزوجهم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما. آغا ذات چکل خوخشی نچال لون ور کئی او آغا ذات چی خوخشی نظامن ور کئی او چال جوڑا اور کے سوک شن دنیا کے گر رہی. کریم اللہ ذکر کئی وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ. ستارب پیدا کئی سے چفقی او ستارب چن کئی ورکی سے چفقی. ما کان لهم الخیارہ ما پکان داخل شہدے او مانا استمرار دا نفدہ شری مخلوقات لمدہ اختیار ندور کرے. ما کان لهم الخیارہ شری میں دا اختیار مخلوق لندے ور کرے چتو چالا زیہ ور کولے شے چالا اولاد ور کولے شے. اصوت میں ذمہ دار دینے دے گردولے. سورۃ یاسین کے اللہ فرمائی ان نشاء نغرقهم فلا صریخ لهم کہ زما خوشی از تاسو ڈوبوم فلا صریخ لهم نشتے تاسو مددگار فریاد رسوک. دا سی سوکی ہے کہ اگر اچھا ہوا ہے اگر مدد سے یو زیم کیا سکو لکشم. دارا کہ حضرت عیسیٰ علیہ السلام نیاوئی انکا انت السمیع العلیم. یا اللہ خاص تدار سوری دن کے یا اللہ تا پارزب پوتے مریم اللہ بے موسمہ میوے رازی اتا پوستی کی گی چی انا لکی حاضا دا میوے لچرتن را لے قالت ہوا من عند اللہ. اغسطا تعاون نشی کولے. تعاون الگ کئی مخلوقات کی موجودی اور ظاہری اسباب سر ترسی لا سرسی پسترگ دیوینی نو اغسطا انداد کولے شی لیکن چی موجود لی نستا تا سر تعاون نشی کولے اور قبل اول کو کولے نشی قبل اول کو دخلائے کار دے. اور دا انبیاء علیہ السلام دا طولو کانو یدعوننا رغبا ورہبا وکانو خاشعین. طول انبیاء بزرہ مدد کولم دعا یدو منا خواستان دا غفتن را مدد کول. طول انبیاء علیہ السلام بماتا فریاد کو چا اللہ را مدد سے اطول ماتا عاجزی کردہ
حضرت یونس علیہ السلام دریاب کی ڈوب دے وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ. حضرت یونس علیہ السلام چکل پخفل قوم کو سشی توبہ لی انکلا نو لار اوے خدای با تنگین کی پمار خدای با ما با تکلیف نہ راولی نو دریاب تا خلق کو قرزو امیو خور فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. درے الفاظ حضرت یونس استعمال کری دی اور دعا کی شرط دارے ارکان دعا دری دی دعا الگ ہے قبلئی چدرے اور ارکان موجود تھی اور داریں کی تو دعا شرائط تھی چکل تو دعا ارکان پورشی شرائطی پورشی نخرائے دعا قبلئی منذ ملا قبلی کی چیز مستر ارکان اور شرائط پوری کہ وہ سرے تو جامع پاکی کی ایو سرے مخ قبلے تے کی لیکن وہ دسی نہیں چٹول ارکان پورے شن والے مسکی کی دارا کی جو دعا ارکان دی یو دعا کے دا شرط ہے چلے چانا غوارے ما جت نشتے رہے کوئی چینیشتے رہے زبا مطلقہ. حضرت یونس علیہ السلام دادرے الفاظ دا اللہ دا جناب مکی پیش گئی یو لا الہ الا انتا نشتے حاجت سرکولو والا مگر تو یو زٹب شیما او دی ڈبی دونا ما سوک نشی خلاص والے بیستانا نزخلا کامل تعریف بیان کو ادوین سبحانک خدا دا ہر نقصان نے پاک بے وسنی بے علم نی ترکے گنا غافل دا مخلوقات ننی نو دویم شرط بیان کر اور دریم شرط انی کنتو من الظالمین. دریم شرط اللہ دا محتاج من ظلم پمانا دا کمی راضی کلتا الجنتین آتتک لہا ولم تظلم منہ شیعا اگر دوڑ باغونو میوہ با اور کولا میوہ بین کم ہولا نو ظلم مانا کمیں. حضرت یونس علیہ السلام وی اللہ ز محتاجم ماں کی طاقت کمزور دینے چم خلاصے دے نو دادرے والا شرط نہیں پورا کرا نو اللہ فرمائی فاستجبنا له ونجیناہ من الغم. ما دا حضرت یونس دعا منظور کرا ونجیناہ من الغم اور دا تکلیف میں اخلاص کو وکذالک ننجی المؤمنین اور دا زما قانون دے زما کتاب دے چی چاپ ما اعتماد کو نظر دا غاسی اخلاص ہوں تش یونس نو وکذالک ننجی المؤمنین دا زما قانون و قاعدہ دا چی سوک ما اعتماد و باور کی نظر دا نگی اخلاص ہوں. نو انبیاء علیہ السلام دا خدا نغواری او قرآن کے اللہ سورت انبیاء کی وئی کانو یدعوننا رغبا و رہبا طولو زپ و غم و خادای کرامت کولم دعا یدو گفتل یا طولو بماتا فریاد کو چا اللہ را مدد سے اللہ را رسے او قرآن کے دے خبرے یو دے ظاہری بندہ سرا تعاون وَإِنِ اسْتَنْصَرُوكُمْ فَعَلَيْكُمُ النَّصْرُ کتاسو نہ تعاون غاری اتاسو لاس برکیگی نو گئی ور سرا او بل قرآن کی وئی وَمَن نَّصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ الْعَزِيزِ الْحَكِيمِ او دلتا نصر پا مانا دا غلبی و دا فتح دا یو استنصار دے پا مانا دا تعاون مدد کول ایو نصر دے استنصار اور نصر پمانا دا حاجت پورا کولو غلبہ اور کول اللہ و یغزم آلات کی دی ومن نصر الا من عند اللہ العزیز الحکیم غلبہ و بڑے نشتے مگر دفرائنا پا کسرت و دولت غلبہ نشتے دے کہ پا کسرت اب پا دولت غلبہ ہے نو جنگی بدر کے با کفار غالب شیو
دائیں حنین کے صحابہ گن دول ضرو کفار سلور ضرو اور دو کفار غلبہ رالا اور قرآن وائی فلم تغن عنکم فیعتکم شیئا ولو کثرت استاس غدل استاس فائدہ ورنکرا نو دخلا دا مخلوق دا فرقو چی خدا غزات توائی چی آغا دا سری حاجت سر گئی بغیر اسبابو او مخلوق آغا توائی چی ظاہری موجودی نلاس بدل در کی قولک دا اسبابو دلان دی او کدا اسبابو دلان دی نی نو آغا ستا امداد نشی کولے او قرآن کریم چی کلپ مشرکین رد کئی نو غرضم پدے طریقے کئی چاہا تاسو چی کم کسان را مدد کوئی او سیغے دا عقل مند ذکر کئی دانا چاہ غیب بوتان را بوت کو چاہ جو امام راضی کری دی چی دنیا کے خدور بیوقوف بچر کئی چی دفع اللہ سنشے جوڑ کے بیا اغتا ہوئی تزمان مددگارے دانگی مشہور عالم محمد بن عبد الکریم شارستانی دے پنجم صدای مشہور امام کل کتاب الملل والنحل دیم جلد 200 یو کنش میں تزباگی لکھی چی یو عقل من دانا کئی چی دخپا اللہ سنشے جوڑ کے وقت ہوئی تزمان حاجت روائے مشرکانو چی کم بت بجوڑو مجسمے نو دائے نہیں چی دا بت دا کار کئی خدای چی دا شکل چی دا چارے دا روح راجی دلات منات بتان جوڑ کری او دا عقیدوا چی دیکھ دا نیک بند روح راضی او غضب انکار کئی دائیں قرآن کریم چی ذکر کئی ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم یقیناً اغا کسان چی تاسو را مدد کوئی اغا ستاسو گندے بندیان دی فادعوهم فلیستجیبوا لکم ان کنتم صادقین ذکر چغور حدیثی ستا منظور کیا خودیو کی استجابت منظورون الہم ارجلن یمشون بها دائی پیشتے جراؤ برسیتا تھا لہم دا عقل مند سی غور کئی دائی پیشتے جراؤ برسیتا ستا چتوائر آمدت شبابا پخپور آزی تالا ام لهم ایدین یبتشون بها اور دئی لاس تے کتابوں نیسی لاس راو کی کتاب نیسی ام لهم آیون یبصرون بها اور دستر کشتے تاوینی ام لهم آذان یسمعون بها اغوا کی بہر دی استا خبر اوری چطور تاواز کے چرا مدد شا نو تبا خواہ خواہ داوائی چنا بیخ پورا ہو رسید انداغ خدای دے او بیلا سے امدادو کو زمان اب بیس ترگوی زولی دم اب بے کو گنی زمان خبر ہوری دا نو بغیر اسباب چکار کے گا خدای دا دنیا دا اسباب والا دا چکل سبب او سبب صحیحوی پزائے لگی نو کار کو لیشی کل چی ستالاس تا دشمن تا رسی نو سپیڑا ورکولے شی نو چی ستالاس دشمن تا رسی نو تو طول رضلاس ہو ناپی سخوک شو او کتا داو آئی چی بغیر اسبابو کئی را رسی نو دا خود خدای کار دے تا خود بندہ بے خدای جوڑ کر دا شرک ایجنٹان چی کم دی آغا دانوئی چی بت را مدد کا آغای لار دی شرک خی خلقو تا دی شرک لار سمئی ورطا چی گوڑے اوری نو اوری دل پسکئی جندے سڑے پا مردان کے ناس تے او سبب دا اوری دونی تے غاوری او پا سبب پا تار تیلیفون باوری یا بالا اوری چی غوگی تا تنیولی استاد اخلی آواز اگی تورسی نو انسان چی کار کئی پا اسباب ہوئی کئی اور ذات طرف العزت چلے اگر بغیر اسباب کار کئی اگر دا سی ذات تے چی دشپی او دروزی کہ او سرے دشپی او دشپی ورطا آواز کئی نو رب العزت اوری اور کہ او سرے دروزی آواز کئی نو رب العزت اوری
او مخلوق چرے اغا پا اسباب ہوگی بغیر دا اسباب و مخلوق کار نشی کولے. نو دا شرک جنٹان اغا زمانہ کے اسم ہم آغای داوئی آواز کو دائے کرامت تے کرامت تا ولی پہ اختیار کی معجزے تا معجزہ دکھوئی کہ پیغمبر داغے دے اظہار نہ عاجز دے. متکلمین ٹول دا معجزے تعریف کی اور قرآن وائی ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ نشتے تان دے حس پیغمبر وما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. سورۃ رات 11 سپارہ کہ اللہ فرمائی حس پیغمبر اختیار نشتے رہے کہ اگر معجزہ راوڑی مگر اللہ راوڑی چی خدا ورطا ہوئی چی خدا ورطا ہوئی ادو خدا رضائشی دارا کی کرامت سرگندی کی خدا کا پہ اختیار کی نہیں چگر دارا پہ اختیار کرے. نو مشرکینو جب اولیاء کرام نا او دنیکانو بندیانو نا دا طریقہ جوڑا کہ چی مخلوق پہ شرک ورگرد کرو او مخلوق کہے دے شرک لار سمجھ لے چاہتا ہے کہ اولی سڑیا نبی علیہ السلام پا قریب بدر ادرد او کفار کہے تاسو زمان اگا خبرہ کہ ما دنیا کے در تکولا نو اگا تاسو من لوس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ورطا ہوئے وہ حضرت تا موسر خبری کے نبی علیہ السلام ورطا ہے فَإِنَّهُمْ أَسْمَعُ لِمَا عَقُودُ دئی خاوری دن کی دی زچ سوامس سید سند لکھی کہ کلام کے تقیدات راشی نو اگا خاص تھی او دارا یہ قاعدہ دارا چھ ظاہری دا عقل نا خلاف راشی نو اگا معجزہی خاصی او قطادہ راوی وائی دا نبی علیہ السلام معجزہ وا شاملی کی زمن پدرین جل کے قلیبی بدر خبر اور دلوا داد نبی علیہ السلام معجزہ وا فوت القدیر لکھی داد نبی علیہ السلام معجزہ وا کفایہ بینہا لکھی داد نبی علیہ السلام معجزہ وا باہر لکھی داد نبی علیہ السلام معجزہ وا اور مڑی ناوری امام ابو حنیفہ ہوئی دلتا کہ مشرکان سے کئی کہ مذہب حنفی کی خوب مڑی ناوری نو سیدی لکلی سیدی مذہب شافی دے سبکی لکلی لے شافی مذہب دے حنفی مذہب بے اب حنفیان نہیں ذکر شرک لا پانی کی خلق ہوتا نو امام ابو حنیفہ خود قرآن و سنت نہایت ماہر و امام الائمہ اور آغا پا دے راست پیدا اور دائیں امام شافی کتاب الام کی ندی ویلی کی اوری امام مالک بدونہ کی ندی ویلی کی اوری بلکہ امام شافی دعوائی چلے قلیب بدر خبرہ دا حضرت غیر دلے و دانا چنوری اوری یو لار مشرکانو دی مخلوق تا داروانا کا چمڑی لار شاہ او مڑی تا فریاد کو مڑ استاوری ناول کو تا حنفی المذہب او حنفی المذہب طول لکی چمڑ ناوری او چکم قلیبی بدر کے دا بدر کفار اور ادھرے ہو نو اگر دا نبی علیہ السلام موجودہ و احناف ہوئی لیکن دل تک کی پیر تا و مشرک تا ضرورت تے چیز شرک لار پانی دی حالانکہ پا قبر کی ہوئی تعالی شفاعت کی نو اگر دورا نا پوئی کہ اگر قرآن و حدیث نم نپوئی یو دعا دا یو شفاعت تے دعا عبادت تے الدعاء مخل عبادت دعا عبادت تے اور مسلم کی راضی اذا مات ابن آدم انقطع عملہ کرے کہ سرے مرشی نداغا عمل بنشی نو کہ چلے قبر کے عبادت جائز بھی ہے نو بیا خود اگر توبہ موف کی اور ترکامت اگر بے عبادت علمی دماغ میں پس و عبادت ختم شا اور دعا دا عبادت نو کہ تو مارے مارا دعا کئی خواہ دا عبادت ہو کو
اور دا خبر ہے کہ قبر کے نبی علیہ السلام وی ماولد کی سری صورت ملک لستو نو دا قبر اگا حالت نبی علیہ السلام تا منکشف شو کہ دنیا کے دا صورت ملک لستو اگا عمل حضرت دیز لے رہے دانا کہ اس آن نے صورت ملک لی اور نبی علیہ السلام دا غیر تشبیح ور گئی یعنی سمانا پا قبر کے اگر دنیا کی صورت ملک لستے ہو اور دا غیر صورت ملک اثر پاک باندے عالم برزخ شو اور دا قبر نہ دا قبر کو مطلب نہ دے حدیث کے راجی چکل نیک بندہ مرشی نو داغ ان فسالہ سبین فی سبین داغ قبر خدا پلن کی او یا گز یو طرف تا او یا گز بل طرف تا او یا گز یو طرف تا او یا گز بل طرف تا ہر سلور طرف تا او یا گز قبر پلن سی نو چے نور خاطر انور پیوتو تا او یا واقع سوار لسو شلی گز رکھو نو سوار لس شلی گز خدای دا سپلن وہ شلی گز دا سپلن او شلی گز دا سپلن نو پیو طرف چی کچکین او شلی شو اپا بل طرف او شلی شو نو تاک چی دا قبرون کنی نو کم سے کم قبر خود زمون ملکی دو دے گزا نیزے قبر تک کنی نو چاہ ڈالی دلے چیزے چاہ قبر او شلی گزا پلن شوئے کچری نی پلن شوئے نو بیا خود دے دا مطلب چی ٹول قبرستان کے معاذ اللہ گرنگار پراتی دی کافر پراتی دی نو قبر پلنی خدا قبر نہ دے لے حضرت اگر مقام دے دے روح کی کم دے غذائے اور تقرائلوی کو او کدا قبر مطلبی خو بیا سوار لسے لگا دا منگا در قبرستان کنو منگا منگلی چپلن چھو چی حدیث کرا دی ان فسالہو سبین فی سبین خدا قبر کا مطلب دا روح اگر مقام دے چی کم مقام کی روح پروت تے اور اگر نیک بندہ انہا غذائے اللہ اور تپرن کردے دا قبر مطلب نہ دے دارنگی نبی علیہ السلام فرمائی جماولی صورت ملک کے لستو نو مطلب داغے دارے چی دنیا کی صورت ملک کے لستو نو داغے عمل نمونہ مولی دلا لکسن کی حدیث کرا دی نبی علیہ السلام فرمائی زبیگا جنت تلڑم نو اے بلال ماستاد پڑھو چغار واورے دا نو بلال کو مدینہ کی ناستو نو بلال کرد نبی علیہ السلام نمک کے تلرے خدا نبی علیہ السلام اگر حالت ورطا منتشب شوئے رے اگر حالت ورطا خدای خیلے رے کہ پائندہ وقت کے بعد حضرت بلال پر جنت کی گردی اور نبی علیہ السلام بلال کی بلال پر مکی روانی مبتدین اور شرک کی جنتان اغیرال دا خلق دو کو دا پارے دا واقعات پیش کرو نو کتوائی چی قبر کے دعا کئی نو دعا کو عبادت تے او کتوائی چی نے شفاعت کئی نو شفاعت تا نکان بندیان کو لیکن شفاعت لا قرآن شرطوں نے ویلی دی یو با شفاعت نیک بندہ اللہ کئی چی خدای ورطا اجازت کی اللہ لمن اذن له الرحمن اللہ کے خدا اجازت کی جو شفاعت ہوگا اور دین شفاعت با اللہ کے یہ سرے چراغ قیامت کے فیصلہ ہوشی جتنے کے تمام بقلے اور درہم شفاعت با اللہ کی چاغت ادا معلوم سی چراغ سرے معاہد دے ورضی له قولا اور بے شفاعت بکی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث کے راضی انا اول من یشفعو ظلم بے سرین چی زبا شفاعت شروع کن اور زبا کل شفاعت کو زبا دخلائے دلبار کے پیشم پر قیامت کے فاحمد من محامد ربی زبا دخلائے تعریفون دیر دیر بیان کن نما تبا اللہ وی یا محمد ارفع راسک وشفاعت شفا سل توتا وشفاعت شفا اے محمد رسول اللہ سر پورتا کا اور تچ سوارے درب کریسی اور شفاعت شروع کرتا شفاعت منظورون نو نبی علیہ السلام رنبیہ بھی شفاعت کی اور دا حضرت شفاعت بھی قیامت کے نو قبر کی کمرے کی شفاعت را گئے چتو ہے قبر کے معنی مڑے شفاعت کی نو قبر کے خلاف فیصلہ نہ شوی قبر کے لا قیامت نہ قائم شوی نبی علیہ السلام نے شفاعت لے شروع کرے نو دا قبر خاون نہ دعا کرلے شی نہ شفاعت کو دی شی
قبر تسلل سنت دی خود دو فائدوں دا پارا فإنہا تذکر الموت دیر پارا لار شئی چستا سمر گیا چھی او بل دیر پارا لار شئی چاہتا تو دعاو کئی نو یو فائدہ دا مڑی دا یو دا جوندی دا دا جوندی فائدہ دا دا چا آلتا ازرنرم شی چیزب ہم جزای تر آزم او دا مڑی فائدہ دا دا چا طور تا دعاو کئی زمان دا مذہب مشہور امام طحاوی 321 کی وفات سے 321 کے اور داغ مشہور کتاب دے عقیدۃ طحاوی اور داغے شرح لکھا مشہور حنفی امام داغے صفحہ 201 پہ تک لکھی جو دعا کول پزوات فاضلہ اور دعا کول پحق فلان انہا من العدیت المبتدعات لم ينقل عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولا عن الصحابت دا دعا کی سو کئی جز دعا کوم پزوات فاضلہ اور دعا کوم پحق فلان اور دعا کوم برکت فلان تحاویلی کی پخل کتاب صفحہ 201 پیتا چدا دا آغا دعا گانو دا چاگا بیدتیانو جوڑا کری دا اور دا قسم دعا دا نبی علیہ السلام نے نظر نقل اور دا قسم دعا صحابوں کرے دا دارنگی دی امام ابو حنیفہ وکرہ ذالک ابو حنیفہ و صاحبہ ہو تعاوی وئی دا قسم دعا دی امام ابو حنیفہ پر نزدیک حرام دا اور دارنگی دا قسم دعا امام ابو یوسف امام محمد عمر حرام میلی دی صفحہ 201 پہ تو شرح عقیدۃ طحاوی دا خو زمون دا مذہب امام دے بیدتیان آلو خلقو تے خلق پر جوڑ کو اب پزوات فاضلہ وچ اخلاصی گی نو قرآن کریم دے سلور واقعات پیش کری دی یو واقعہ دا حضرت ابراہیم علیہ السلام کہ ابراہیم علیہ السلام پلار بخلاص شریفی پر برکت ادویم حضرت نوح علیہ السلام دا غزی بخلاص شریفی نوح پر برکت اور درہم دا حضرت لوط بی بی اور سلورم دا حضرت نوح بی بی اور پنجم ابو طالب قرآن دا کسی ذکر کری دی چستاسو دا نجات ذریعہ یو عمل دے دارنگی نیک و خلق سر محبت ساتن دام سا عمل دے اگت دائی چے نیک خلق کو وسیلہ گردو نو وسیلہ نہیں مگر نیک عملی اور قرآن کے لفظ وسیلہ دو رہ رہی یوزل سورت مائداش پگم سپارہ کے وابتغو الیہ الوسیلہ اے ایمان والو اللہ تا وسیلہ انہی سئی نو کدو وسیلہ دا معنی چنیکان بندیان انہی سئی نو دائی خطاب جو نبی علیہ السلام دے دا خطاب ادا حکم واللہ طول مومنانو تاویلے دے چی طول مومنانو تاویلے نو نبی علیہ السلام پدی کرا گئے نو چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم را گئے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ و ایمان والا دا اللہ نے یری گئی اور اللہ تا وسیلہ نہیں صحیح نو پیغمبر سو کو وسیلہ نہیں لیو کہ عمل پر نو چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم را گئے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ و ایمان والا دا اللہ نے یری گئی اور اللہ تا وسیلہ نہیں صحیح نو پیغمبر سو کو وسیلہ نہیں لیو کہ عمل پہ نو کرے سوچ چلے وسیلے مانا دا کئی چی وسیلے مانا نیکان بندیان نہیں صحیح نو پیغمبر کم نیک بندے نہیں لیو اور کہ پیغمبر نو نہیں لے نو دا حکم کو پیغمبر تم دے اور دو وسیلے مانا مدارک لکھی نیک عمل کول ادبد و نزان بچ کول جلالین لکھی نیک عمل کول دبد و نزان بچ کول روح المانی لکھی نیک عمل کول دبد و نزان بچ کول اور دا خبر ہے کہ نیکان بندیان نہیں صحیح اور دا غیب پا واسطے اگاڑی روح المانی لکھی صفحہ یوسر شپگی شپگم جل دا دے آیات تلان دے چہ دا دعا دا پیغمبر اور دا صحابہ دا علی بیت انہوں دا نقل مبتدین خبر ہے کئی دلیل پہ قرآن و حدیث سے پیش کو لے
وسیلے مانا پیغمبر خپل کړل بخاری کې نیک عمل او دا غدرو تنو واقعي چې غار کې بنشو ګټ ورته راغلو ایوې تو وسیله ولټو بلې تو لټو بلې تو لټو یوې خدای ما د مور په خدمت کړو ټوټه ورده نو رسول الله صلی الله علیه وسلم د مکه وسیلې کې نیک عمل د مبتدئین او د مشرکین اصل مطلب دا ہے چې دا مسله خلق دا مسله ګډه وړه کی او خلق تا صحیح لین چې کوم انبیاء په خو چې د مخلوق او د خالق ترمنځ صحیح لین دی چې الله وايي ومعكم اينما كنتم زتا سرم چې کوم نه کوي تاسو واقرب اليكم من حبل الوريد زنیدین د مراد راغوننا نو دا تاسو کار دی چې ستاسو مخامخ نه کې ته مردان ته زم چبلانی کیته وای چې زمارو ته خبر ورسې نو خلق ورته و بیا کوفه روح د خوا کې نه ورته وای کنه دا نه چې رب عزت وایي چې مالای درغونی نږدې هم نیک بنده ژوندې نو ورته دعا مال وغواړه او هغه چې هغه ژوندې او حاضرې او کہ ژوندې او حاضرین بیا ته دعا نشي وکړي ہندوستان کے رے جاپان کے رے عرب کے رے اللہ تعالی سے دعا غواړي دانا یہ جمع دے نو قرآن و حدیث کے راضی تو نہ دعا غواړه زمون کو وطن کی جمن جنازہ کو نو مونږ دو مړو په جنازه کې وای اللهم اغفر لحینا و میتنا خدای زمون ژوندیرونه وبخې افضل زمون مړیو مبخې مڑو کے راج پروت کراتا ساتھ دیو وطن کی بدا سنوئی کے نینو دیو وطن کی بدا ہوئی کہ تم گولم بولے تو پاک سرے بولے منگا ارنے کی منگلا دعا غواړه منگ تانا غسل درد کر اور منگ تاتا نئے جامع پاک دعا غسول فتح لنا ولا تنسنا دلتا بدا سنوئی نو وہ دورو پہ وقوف مخلوق دے چھ داو مرتن ہوئی چکل پا کفن دیکھو غسل دیوار کے خطور دعا غواړي ازمون کو وطن کے دستور دارے کی او سرے مرشی نو کاغا دیر متبری او دیر نیک سری وہی دو دیا جس پا حق کے دعا ہو کئی نمبر خبر کوئی دو قرآن و سنت نمبر کئی اب مبتدین ما تا ساکال کاوی ساکال تفریز نکے میں زد تفریز صلح حکم ما خود گلگت نہ خبر شروع کرو تر کراچا اپنی ملکونو کی میں کولا نستاد ورته صلاح لپاره خبره مې خدای کور کې پروسه چالو کړ او د دې ملک یو مبتدینو د کابل وو د ګڼ ملکونو او باغې باس کې یو سعودي عرب نو د مصر شام وو انډونیشیا وو مختلف خلکو او دا خبرې ټولې پیش کړي نو چې اوسره د خدای کور کې توبه وکړي او ګوته به ولیکي د ختم کی نو بیا د ملک هغه اشتهارات زما مزدور شایع کړ او پته مر کړی چې کله چا شک وي نو لاندې پته ده مکه معظمه شیخ الحرم طه سعودي عرب هغه ته تاسو کې چې دا مناظره څنګه شي ده او توبه چا کړی او توبه چې وکړل نه پسسم چې اوسره وي دا کتاب ما د بل ځای نقل کړی زما دې ټول کتاب نه توبه ده او ما پریری او ګور پته سور آسان ده سعودي عرب مکه معظمه شیخ الحرم طه مونږ ته پوس کوم چې پروسه کال د حج پایامو کې د پاکستان علما راغلیو او دیو عالم کتابو چې پاغه کې داغداري کلیو چوریا امداد کولی شي نصرت کولی شي رسیدي شي او هغه دادی کلیو چې زوات فاضله هغه توبه وکړي راو کنه راو تا نه تاسو مونږ ته جواب راکا نو ددا او تاسو دې ورپا خط کولیکا ته په مونږ دې اعتماد نه وصولیکا نو چې دا خو کور کې نو ما خپل مرګورو ته وي چې سره سره معاف کړي کنه ما خپل مقابله ته بوته توبه بیت الله کې دی وکړه نو کله هغه نه نوې ځای چلځي بوتم او په سلاشم نو چې سره دور رسواو ذلیل شي او د ټول مخلوق مکه توبه وکړي
اور پجڑا دان خلاص کی جد لا رس دوسرے کے بکب چراغ دار نو دے کر نہ بس زیاد بے حیا سو کی جغلان کئی ڈیوائم لگولے دا کور کی جمال کم دے دونوں بس زیاد بے حیا سو کی اور اگر یو اشتہار ملے زمان مرگرو پدے ملک کے تقریباً 5,000 اشتہارات شائع کری دی چلو قسمان اور پٹونے کے درے پتی لکھ دی کدے چاشا کی نو تپوس نو کی نو جو سڑو نو دورت تسلی ور کوئی لیکن آگا شانتے دخل کو تسلی نہیں کی ماں تو اتبا تقریر کہہ رہا بچے علاقہ اس کو محاق میں کہی کہنا بس کی اور سن 35 نظارہ میں اس سن 76 دے یو صلی اخکالو یو صلی اخکالا مادا چغد ملکی والا زمان مرگرو چیو اللہ عرض کو رشی نیک بندیان کی دی اغیتا بدمو کو رہی اور نیک بندیان کی دی اغیل دعا ہواری اور سے سرے جردی زمان رنبا خبر پدے مر کے دعوت لا الہ الا اللہ بغیر دا اللہ نبل حاجت روانیش تیرے اور دا خبر قرآن کے عام حق پرست کرے دا اگر مر گئے چپاوا آلو دی حدود مناسب کی چورتا ہوئی سلیمان علیہ السلام تک پاوا روان دے اور کہ حاضری اغسطا نملا جگت پکنو وتفقدت فقال ما جدار الحدود یہ حدود نہیں دیکھر حاضر دے لعذبنہ عذابا شدیدا اور لیأتینی بسلطان مبین سزا بساکتا اور کم یا بنت دلیل راڑی چولے غیر حاضر دے ومکس غیر بعید فقال احط بما لم تحط به وجئتك من سبأ بنبأ یقین حدود را گئے وہ حضرت ما یو خبر راڑ تبنی خبردار مرغوی سلیمان علیہ السلام تو تنی خبردار اور مات مملکت تو سبا نے عجیبہ خبر دل راوڑے دے دو آیات لال نے مدارک لکھی دے آیات کے رد پشیاؤ چاہے وہی زمین امامان پر سپودی اور دے زمانے مشرکان چاہے وہی پیران پار سپودی سلیمان علیہ السلام کا واقعہ ادھر صدر اڑ گئی انی وجدت امرأة تملکہم ووتیت من کل شیء ولہا عرش عظیم ما پا یمن کے سبا کی اور خضر ولیدہ بادشاہاں اٹوٹ ساز و سامان ورسراؤ ووجدتها وقومها يسجدون للشمس ما خضر آگے قوم مندو چنورتا سجدہ لگولا سلیمان علیہ السلام کو کیسے ہو چکل بیانوں کو ملا شرکت اغوڑے مر گئے قال سننظروا اصدقت ام كنت من الكاذبین گورم چتے اشتہار کے در جنے اذهب بکتابی هذا زمانہ خط ہوسا اور زمانہ خط اغیتا غردو انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم دا خط سلیمان نہ لے پدے کے دارے جو مددگار حاجت روا اغلو بادشاہ مہربان دے امداد دا غزات لونی سید چیز اگر رحمتون عام دی ملا جلگت خطواس اور روان شو غرماورا سے غرمے داغی جرگا پارلیمنٹ اسمبلی پاسے دلیوا اور بلقیس جو وعدے نو کرے خاون نے نو چکن اغب ہوں جو کیدا نقبل بنگلے نے میں فوج چار چپے رہو درو اور نقبل بنگلہ کے میں دن جنزیر واچو اور جنندہ بے عورتہ والا اور داغے تالے کنجی ویزان سر رکھے خدا وہ دو چتنا ہے تو پل کی چکر وہی چی خدا کم زائدہ یو اچتا مانا ہے یو اچتا بنگلے اولی دا اور خیال ہے کہ شاید چیزیں کی بھئی دفوت جب پاس ہرا گئے اور روشندان کی اوپر چدن نشا اچھے کہتا بلقیس دو اور داغے جب پاس ہے خط غور دو اور بیانات پر روشندان کی کہنا بلقیس کی خط پہ پاس اب پریوتے دے نوی خشا اور چی خط اوکو نو پہے بچو چی خط چاہ رہا اور دروازہ چاہ لرک رہا دروازے تے چیو کا تلا نو کنڈے لگے دلیوا جرندہ لگے دلیوا نو مطمئن شو چی ورخ چاہ دے لڑ کرے نو بیا حیران شو چی خط چاہ رہا
کہ چار کیا پیرو قتل نو روشندان کے مرغے ناستوا نو پوشا چیزے مرغے دا خط غردو لے اگر پل ممبران راجم کرو اور پل ممبران توئی انی القی الی کتاب کریم یو عزتمن خط راغلے اور پاگی کتابی کے بغیر دا اللہ نبل مددگار نشتے من سے چلو کو قوم اور تو کی جنگ کو جنگ کو نہیں کی تحفے تحائف بور کو رضا بے کو سلیمان علیہ السلام تحفے واپس کرے اور بلقیس بیارا مسلمان سے اگر یوم مرغے سر دا غم چی شرکی گی اور دا غٹ پٹ مولاوے غٹ پٹ اور ملک کے ناس سے اور ملک کے بغیر دا اللہ نے بل سکرا مدد کی گی پیرا بابا را مدد سے اللہ ازوانا را مدد سے اور کل رد پتندی خلو را غلی دا مرغے سلیمان علیہ السلام ترالا اور کہے حضرت ماولی دے او قوم چے بید اللہ نے بل چاہتا بسیدہ پراؤتی دی مرغے سر دی فکر دی مسئلے اگر زمیدار صاحب یاسین چی دو گنٹی مسلمانو اگر سر دی مسئلے فکرو میدان تے اتنگل اور چکا اکرا وما لینا اعبد اللذی فطرنی ویلے ترجعون آیا ذات چی دے پیدا کریں مال سری کی بغیر داغن پر جاتا فریاد حکم آتخذو من دونی ہی آلہا بغیر داغن پر حاجت راؤنی سم اقومت اولی ہوئے بکانو آن فان کی اغا پکانو کی ڈوب شو شہید شو اور چکل اگر شہید شو نے اگر خبر کرے پاگ عالم کے قال یا قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین اگر عالم کے اگر خبر کرے ہاں قوم چتاس پہلے چا اللہ زو بخلم اور دے مسئلے پہ برکت ہو بخلم پدے عمل ہو بخلم چگا چگا رہے اللہ حاجت روا دے وجعلنی من المکرمین او گردو اللہ مال راد کرامت والا کرامت سشو کان پہ نو لگے دلے مرشوینو کرامت سشو یا خدا عزت من کن زبدے مسئلے خدا جنتی کرم اولائک فی جنات مکرمون تو جنت کے عزت من شیدی دالو کرامتوں اور اللہ وائی ما پا قوم عذاب صلاح کر نو والے کرے وہ ماں پا نظر دو غصے قتل نو ٹول خاوری شو ٹول دورت شو خاوری دون شو نو حق پرست پا دے باندے سر قربان کرے رہے اور دا فرعون پا دلبار کے اغسڑے اولاد دے اتقتلون رجلا ان یقول ربی اللہ موسیٰ دیو جنوج نہیں چاہو یو اللہ مددگار دے آنا چاہتے دا مسئلہ بیان کر رہا قرآن اغتا سڑے ہوئی وقال رجل مؤمن من آل فرعون اغم سڑی دا خبر کروا وجاء رجل من اقصى المدینہ اغا سڑے پر اغلے دے مسئلے لرا اغا ثابتہ فتزانان ہوئی انہم فتیتن آمنوا بربهم اغا زوانان دا خبر کروا اغا زوان دا خبر کروا سمینا فتن یذکرهم ویقال له ابراہیم اگر ابراہیم زوان دا خبر کروا دا مسئلہ دا زوانان ہوا دا دا سڑو ہوا دا دا بادران ہوا دا خود نامرد مسئلہ نوا جو سرے نامرد بھئی بزدل بھئی اور دا مخلوق دا متمداری علی کی بغدا کی اور چاہتے دا بیان کرے قرآن کی اللہ دا غی ذکر کی چدا زوان ہو دا سڑے ہو دا بہادر ہو چاہتے دا اعلان کرے مخلوقات تا چیو اللہ عرص کولشی یا اللہ مددگار دے بخاری تاریخ کبیر کی لکری دی منیب یو صحابی دے اگر زمکے ترالم اور دمکے پچوک کی شور ہو نمائے اگر زووتے دم تکن غرما نر لگے دو ایوزوان الاڑ دے اور چگوئی ایو الناس قولو لا الہ الا اللہ تفلحو خلقو وائی بغیر دا اللہ نبل مددگار نشتے ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلحو خلقو وائی بید خدا نبل مددگار نشتے یا اللہ حاجت روا دے بچ بچئی کل جاگہ خبر اکڑا نو بعد خلقو دا پا مخ چکانی چکڑو ومنہم من یصبو بعد وقت کنزل اکڑو
ومنهم من يعصو عليه التراب او بعض خار رہا اسے پدے مکھی والو گشتے نو دا خلق خور شو دا مخچکو بیا خلق را روان شو چی بیا را روان شو نو بیا دی زوان چکا کرا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحو او خلقو وائی بین قرآن بل حاجت سر ان کی نشتے حاجت یا اللہ سر کئی ایو اللہ تا فریاد و عجزیو کئی نو بیا خلقو تا کنزل شروع کرو اور چاہے پا مخ خاوری وشتے چاہ پی دکانی تکرو حتی انتصف النهار غرمہ شوا آمد و رف بند شو نیو جنہ رادا معشوما اور جام کے اوپر آڑے ادم خوی دو انتصف النهار غرمی تا رضو رسیدہ آمد و رف بند شو یو معشوما جنہ رادا آغے لوٹا کے اوپر آڑے ادیزوان تے وائی چھولے مقصد گنداو اگئی وینز اور آگے پسر لاس راک کر بچوری مخفا کے گا داخل کی ماں سر سے کئی نو خفا کے گا ماں منیب وائی فقلتو من هذا ما تپوس گو دا سوک دے فقالو هذا محمد بن عبداللہ دا محمد زید عبداللہ دے دے وائی زا اللہ پیغمبر را لے گرم پا دے خبرہ کہ مخلوق قوام بید اللہ نبل حاجت روانشتے دار ذکار دے طول عمر سار راضی ہو دے چوک کی ادری گی اور پر چوک ادا تقریر کی وما خلقت الجن والانس الا ليعبدون ما جن اور انس دونوں پیدا کریو کہ مخلوقات تو یو اللہ مددگار ہو گئی عبادت عاجزی و فریاد یو فریاد اور عاجزی اللہ تو گئی جامع لکھلی دی نفحات الانس کے لا بتعلیل یا بدون را داد یا بدون را نکرد ککنیاد استاد حکمت پیراش یا بدونی بیان کر ادار میں کہ تما خوراک کا پیدا کرے جما خلقت الجن والانس الا لیاکلون معمولیان دے پیدا کی چیزان لسا پیدا کی سو 700 سنسائے پیدا کی دا خچر دا قرآن کی لیوری وما من دابة في الارض الا على الله رزقها دار زندہ سر در رزق ذمہ دار اللہ ویزین ندا کنو دی جما من دابة في الارض الا في الاسقاط رزقها یا نظر نیاز غیر اللہ تکو اور حدیث صحیح کرا دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دی مرو بالمعروف وانہو عن المنکر نقرار دین بیان کی توحید بیان کی امنکر اغشے کی دین کی نہیں دارے رد کی فإن الامر بالمعروف والنهي عن المنکر لا يدفع رزقا ولا يقرب اجلا چاہتے حق بیان کرے داغر رزق خواہ نہ کمئی اور چاہتے حق بیان کرے داغر نیٹر نہ قبلیگی کتاب معجلہ قرآن میں دی ستان ایٹر لکھ در مخی کی رسو کی وما كان لنفس ان تموت الا باذن الله كتابا مؤجلا ایسو دخل مگر مخی نمری نو مخلوق آگا یارے پذر کے پیدا کرا تمہیں پیدا کرا اور پدے ملک کی شرک و بدعت زیاد کو اور قرآن کی خداوئی ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس پبانڈے و پخاریوں کے پسہرا و پابادی کے داسا عذاب چراغلے دے استاد اعمال و پوجر آغلے دے نرمبائے مسئلہ دا انبیاء علیہ السلام دعویٰ چیو اللہ حاجت رو کر ساز دے اور بغیر داغر بل مددگار نشتے اور قرآن کے پدے گن مثالوں نے پیش کری دی یہ اجتماع سپاہر دو اجتماع کی اللہ فرمائی صورت فاتر کی وَإِن تَدْعُوا مُثْقَلَةٌ إِلَىٰ حِمْلِهَا لَا يَحْمَلْ مِنْهُ شَيْءٌ وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ کچھوئی یو مصیبت زدہ پچا تکلیف راغلے اغچھوئی الہ حِمْلِهَا چاہتا چکا کی چرا شمان رابات سرکو کے تبا لڑکا لا يحمل منو شیعون کدے چکا ہوئی دپار دخل مصیبت لڑکور بل چاہتا نپور تبانی شید دن ذرا پر ولو کان ذا قربا اگر چکل نکتے چکا والی ذا قربا قلوانو تے والی اگر تو سید نکتے چکا ہوئی
اگر چمیا نکت چکا ہوئی صورت فاتر کے اللہ فرمائی کہ چرے چکا ہوئی یو مصیبت زدہ فریاد کی یو تکلیف زدہ دا پار ادب پر تکلیف شرکولو لا يحمل من شیعون ولو کان ذا قربا پوتا بنکے شدن ذربر اگر چے اغددنی کی جدف پلوانی اوتا تمہیں سے سوئی نکرا مدد کر آتر غیر عربی نکرا مدد کر نتر صورت فاتر کافر یہ کنی رشتہ انصاف سر ہوا ہے. اور قرآن کی خراوی قل هو اللہ احد اللہ الصمد صمد انا ذات تیرشی جگہ حاجت سر گئی نتف قل ہو کہ اللہ الصمد یا اللہ حاجت سر کول والا تے اور جب تک کلا پھر ہمارا مدد سے ادباد ذمہ دار ہوا نہ تو قل ہو کافر یہ کہ نہیں انصاف وہ قل ہو اور خلاف کہہ رہا گئے اور فاتحہ کی وائے ایاک نعبد خاص اللہ تاتبا جزی کو مزو یو عاجزی دے رہا چستا پلا سے دما خیر و شر دی ایو عاجزی دے عزت اور اختیار عبادت ستوئی انا فریاد او عاجزی چد خپل معبود متعلق دا قدس آتے چزما خیر و شر دا پلاس کی نو تب فاتحہ کی نو ایاک نعبد و ایاک نستعین اور حاجت سرکول تانا بقوارام استعانت حاجت سرکول یو استعانت تے لا سرکول ایو استعانت تے حاجت سرکول یو استعانت تے چے اسباب اور لا سرکول دی اغب بندیان کی موجودی ایو استعانت حاجت سرکول پرکول دی ایاک نستعین خدا دا حاجت سرکول سامان تا نغارم نوہ فاتحہ دستا ایمان دے خود ملک کی پیران و ذریعہ دا معاش گردولے و شرک اور ذریعہ دا معاش گردولے و کفر اور دار نظر نیاز بشورو قرآن کی یاد ہے کہ اللہ وی چمور حرام دا حرمت علیکم امہاتکم حرام دا پتا سمور اور قرآن کی وہ ذائع اخلائی ہوئی کہ پکم شی آواز اسی چیزا دفران کی منخت دا دفران کی نظر دے نو قرآن کی وہ ذائع ہوئی حرام دے. سورت بقرہ دوام سپارہ کی وئی دا کلمات کفر دا. سورت مائدہ شپگم سپارہ کی وئی دا کلمات کفر دا. سورت انعام اتم سپارہ کی وئی دا غشے پلیت دے اوہل بی فسقن. سورت اعراف کی سلورم زلوئی دا غشے پلیت دے. سورت نحل کی وئی دا غشے پلیت دے شپگم زل. سورت حج کی وئی دا غشے چیزے رچ دے یو نجس دے اور رچ دے. نجس وئی پلیت تا اور رجس اگا پلیت تا وئی جا غبوئی کی نجی لکا بول شو. نو قرآن وئی اگا منخ تا اگا شیرینی اگا چرک چرگوڑے چل باباگان پنوشی یا اگا سہ کٹے پیسو چل اولیاء پنوشی اگے تا قرآن وئی رجس نجس نو وئی نجس وئی پلیت تا بات کیا اگے تا قرآن وئی رجس رجس مانے غل. نو چل سرے پا غل وئی بسم اللہ الرحمن الرحیم نو چی پا حرام بسم اللہ وی نو آو کافر کی گی او حرام ہم بیا تشنیح غلوم گی بولم گی. قرآن ورطا وضا بول ویلی دی رجس ورطا ویلی دی چی دانا پراتے چرگ کڑاہے یو لسما پائش ہو دو وعلم ان مما انذر العوام من الشم والزیت ونحوی آئے ازراء الاولیاء الکرام تقربا الیہم فهو صوت حرام. دا اولیاء کرام پرون بانی دا پیسے چوئی دا پینزے پیسے پیو گردو دا نا پیو گردو دا چک چرگو ورکا شاملی کی باب الاتقاف سرا چلا غشے پلیت کے حرام. بار لکی حرام. مکتوبات تا حضرت مجدد لکی حرام. پیر بابا رحمت ملفوظات صفحت 201 کی لکی چاچے منت تا دا اللہ نے سوا دا بل جا پنو مکرار سراکار موشن بابا میں ناشے من لے
نو پیر بابا لکی په صفحه 201 کی چې دا شی حرام او خلق طلاق بمرۃ مبینۃ خلق طلاق دارنګه پیر مانکری کی ہدایت الابرار کی چې دا شی حرام اولیاء کرام دی کی حرام په دې ملک نه پتا پوسټو کې دا بابا کرے پکړې او لسمه پکړه استاد راشه نو قرآن ورته وایي ګل او استاد بسم الله الرحمن الرحیم نو دا په دې ملک ایمان دې او که سره خبره کوي و یره دا ډېر تشدد دې دا تشدد دې چې دا خدای دین یو سره بیانې مسله کار کوي نو دې ته تشدد وایي شي نو دې ملک کې الفاظ د کفر شروع په دې ملک کې خوراک د کفر شروع ده خوراک د شرک شروع ده او خلق کوي یاره مسلمانان روز تر روز زوال ده پی روز تر روز پہ تکلیف شروع ده اور روز تر روز مصیبت شروع ده نو دا دې ملک دستور ده او عذاب پر روز تر روز نه واپس راځي اور قرآن کے خدا بھائی سورت انعام کے کچرتا سو زمانہ فرمانیو کئی نزو دبرنا عذاب بدرباد مسلط کو دبرنا عذاب حکام چاہیے کہ ہوتا جو کری وہ تو مر کرے دیکھا میں ماں کو نور کرے نہ تو تائید کو ماں ہوتا جو کری اور استاد عملیان کی شریعت در گفتو اغیر تلڑ اور پاغذار کے اتفاقی قوانین کی کم منظور شیری یا کو خلافی دی کہنا جبران اتفاقی اور دا شیری چیزے ملک دور حق نہ رہو خزادہ اور دے ملک دا ممبرائے حق سنچے دے سڑی دے خزے دے نو خزے و سرناسی دی کہنا مجھے انہوں تپوز گئی کہ پہلے خزے سرناسی کی نغسو کم دے داغ شہادت منظور نہ دے داغ امامتینا منظور دا نو دا استاد مشرانو منظور کری دی چرے ملک رخذی موٹ سے اور دا ملک با دام ممبر ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کے خلیفہ جن حکام تیلی گلی چنبے دا ملک حالت گو رہی دا موز کدائی موز خراب کرے فإنہم لما سواہا عزیع کہ موز ٹھیک نہ رہے نور بمجاد برباد کی نستاد وزیران اگر نیکان سے ساتھ وزیران کیوں کم سے کم لس میشتی خوب کرنا چلے دموز پروگرامی کرو چتانو تے لکلی چوگو دا امام سرطان جو شروع ساتا چی مقاجان نے پرزور سی سو کے راضی دی تانے کی رپورٹو کبیا چی منگو خلو گورو اگر انو فارغ شوی دیتا اگر کو لکونا کرونا یونیورسٹونا منظور کری دی دیرو کی یونیورسٹی نو جوڑی دا استاد د نیکانو عمل دی نو هغه فاسقان فاجران چې هغه د وخت شراب او کباب پیدا غینه مسمومیت سره وي او هر کی برماس از ماست دا استاد عمل دی زود دې قائل کدا عمل په توحید او سنت سمشي نو مشران به سمي او کدا عمل په توحید او سنت سمني نو مشران به داسې بدتري آگے چمڑشی دا فرعون اغاکار دے فرعون مانے بچہ عذاب را گئے تو موسیٰ علیہ السلام تا بچہ کچیا موسیٰ سوالو کا چخورا دا عذاب للکی چاقا بلر شو ناغی بلاد بیمانی شروع کرا نخلائر پہ دیم عذاب را استے دا ناغا دیم اکبر من اختیاق قرآن ہوئی اگا وہ دیم دا غینا زیادتو نو بیا پہ چکر کری غلام احمد پہ مسلطوں نے چگے کھے نو داغرہ پہ خدا بدتر راستے دا مرزا سکندر نو اگر خدا لگے کو چگے والے نو اگر پہ بدتر را گئے ایوب نو چگے سوری والے دورس کالا نو اگر پہ بدتر را گئے احیان ملک والا والکارو نو اگر ایک تکلیف مصیبت ہے نو اس پہ بٹو جی رہ گئے نوارو کا دیر من بدتر راجی در باندے خپل عمل درس کړه نه یو بل ته سمشه دا خو عذاب د خدای دی ظالم حاکم د خدای عذاب دی بېمانه مولا د قوم نیک حاکم د قوم ایمانداری ده زه اوس دیوان چې
کہ وقت پر عمل تا سنی درست کری اور آبادے چکی گی تو برا نے شروع کی کہ دکھاتا نا آبادے دویخ نے سریع شروع کی گی برا قرآنے کی گی دویخ نہ راجم شی ستاسو ملک گو رہی دا جوان چکم منگا تیرو مسلمانان رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنداو اور بندہ راغلے نو دا حضرت دعاگان دائی نبی علیہ السلام سورہ مزنہ کردی پا سفر کے اور پا حضر پکور کے چند قدر چی صحابہ را جمشید کی مندار دعاو کی سنتنا پس اور تاسو آر شان دلاتو بنو کے علم یہی دا نبی علیہ السلام پا جوان کی خلق مفاد شوئلے نو چند قدر دی جیسا تیل صابون راری گوڑا صابون راری کی میں سیکھی دی اور جو بولتے تیلو پردے مار دا چرت امام ابو حنیفہ کری دی ویل اسحاق لزور ورکی روزانہ مرے کی گی اور تاسا اخبر عمل نہ پرے رہی دی یتیم مال اور میں اس کی ملیان کرے چاپے رہی جوارگر تمہاری حلقہ جواری بس کا ویسی ماتا بدرہ دوازو کو کالا کالا بائلمو مانا اور اتا جوارگر کی دیا غطور مرگا کی پر آ جائے گا میں زمان جوارگر ویسو کی ویدہ ملیان کی میں اس کی کینے غیم لیس کی گٹی منگم لیس کی گٹو اور اگئی دے تیمال کوئی زو پکی جیویا کالا کالا بائلما اور اتا جوارگر غطور مرگا تا گئی نو اگئی تا دیو رزو نوی دا چرتا دا خدای دین کی راغلی دی کہ دے یتیم مال دے اور تے کیلا مینس کے ایو بلتے تیرے ورکو دا پی دیا دا دا پی دیا دا پی دیا چرتا دا ہو جو فقہا کی مولانا گنگوہی رحمت اللہ علیہ کی دا دھوکہ دا فتاوہ رشیدیہ کے نو دو کمار لگا تھے چلے بٹوی حاکم شندہ بدکار دے چلے یتیم مال کوئی ڈاکہ دورا دیا چاہیے نو دا سب بدکار دے دے تو خود جنم بدتر پکار ہوئے چل عمل دورا بے خود شعرے اور قرآن کی خرائد یتیم بارہ کی ذکر کی ان الذین یاکلون اموال الیتامی ان الذين يأكلون أموال اليتامى إنما يأكلون في بطونهم نارا ان الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا یقینا آخر چکری مارن دیتیمانان او ظلم سرا خریقی بکور وسيصلون سعيرا ادن بیکم جہنم تا زرزر دن بشی جہنم تا دانا یہ دین ذر اللہ فرمائی ومن یعص اللہ ورسولہ ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين چاہتنا فرمانی اکرا کہ اللہ رسول اقفا اولاد پرید اللہ رسولنا يدخله نارا خالدا فيها دن بیکم اورتا ہمیشہ بیک دیور کے وله عذاب مهين اودل بی عذاب دا سے عذاب چرا ساکی ذلیل کئی دلبات اور دین ذل قرآن کی اللہ پجی صورت کی ہوئی چتاسو دیتی مانا نمالو خوارم ومن یفعل ذالک عدوانا وظلما سوکیو کی دا کارون حرام کری ظلم کئی دا اللہ کتاب نا فرمانی کئی ومن یفعل ذالک عدوانا وظلما فسوف نسلیه نارا وکان ذالک علی اللہ یسیرا مخلوقات تلار دے و ظلم کی گی حدیث کے راضی چو بڑا نفل کول مزد کو بنی اسرائیل کے اور نکانو چرک راونی سا اور اگر وزر اکلی اور چرک والے نو اللہ فرشتہ نازل کرا اور پر یہ خلق عذاب نازل کا نو فرشتہ اللہ کہ خواہ یو شیخ خلار دے پا مزبان جستا عبادت کی ویسے دی بیمان اللہ غرش ہو روکا انہو لم یتمحر وجہو فی قطو
دو تقریبا دے چلو خلا نظر آگلے لما بدین دو تقریبا دے خلا نظر آگلے ظلم کی گی زما کتاب رانی گی اور پر تقریب خلا نظر آگلے دنے ور شروع کا داخل رحمت حال دے یتیمانان سر بے انصافی کی گی ظلم کی گی ڈاکر کی گی اور خلق خوشحال اولاد دے اور شیخان پراجی بابو سے غصہ ایسا ایماندارا داخل رحمت کا دستور دے فخرائے تن کا حرب کی دو شیخ ابراہیم مجلس کے نام سن دو بدات ذکر راگے وطالم چی دا مصرو کو انڈونیشن جو عالم مانا تپوسو کو دستا دا ملک بدات میں زنشم علمال شرم راجی دا ہی کمال دا اللہ شرم میں مالا راجی دا سے دا شرم کرنے دی اور دا تاس ملیان اور شیخان خودی سو خودی ہوئی کرنا چی سیب زمین ملک دا ہی کی گی دسکات کی لڑا دا زمین ملک کی گی دا ملک ایمان دے اور چاچے غیرت نیشتے خوشحالی دا اٹھول مسلمانی دا انگے مسلمانانی ستا تنجیبان دے خوالا نرازی خلاف دو سنتو دو پیغمبر کی گی اور خلاف دا اللہ دے دین کی گی حالانکہ پہ عبادت کے پورا اتباع سنت دا داختہ رضا اور حضرت تقریر کئی پیگاہ کے چاچے دموز نمک کے قربانی کرے دا بیالیو کی فقاما ابو بردت ابن نیار حدیث کے راضی یو صحابی ادرک ابو بردت ابن نیار ویا حضرت زما کور کے چیلے ہو اور زما زمانیان جزانی اور بچی میں نہرو نما خالص پن ایک نتاو کرے چراتلم قربانی نہیں کرے دا حضرت اور کہتے ہیں قربانی کو نہ رشے زمانے طریقے خلاف دے کرے لے ستا قربانی نے دا منظور ستا دعا پر طریقے دے پیغمبر دا ستا خیرات پر طریقے دے پیغمبر دے ستا عمل پر طریقے دے پیغمبر دے اور مخلوقات و ادان منظوری کی دا انصاف دے دے عمل ادائے کار دے دان کی دا عمل وعدو کو انگانم کئی سکانم کئی عیسائیانم کئی اور تزانتا مسلمان رہے نستاو عدد آگئی پر طریقے دے دا حضرت طریقہ دا حضرت داوا اور کہ پختون توا چستا خضر تا ڈولکے ہو اور تا خضر تا گت شم نمر کئی اور جکالا وعدو کئی نو ڈمان تا اراشی ڈولکے ورطا ہوئی اور خلقو تا ہوئی گت سی ورطا نداستا غیرت سے نوازدہ سی لکر آتی چکے اور دینزانو طریقہ لگا چی مرمن نظر آگلے ناوے نظر آگلے ڈوڑای ورکا اور سنت طریقہ دارا چی ڈوڑای راوالا شپتی رکی الگ جنائی ولیمہ ولم وی اوزائی کے دو تا خدا خواہن دش پی اوزائی شو نسار ڈوڑای ورکا خوشحالائی نو دا خود رسم ڈوڑای دا اور دا رسم ڈوڑای تا مولیان پیران مشران ټول رواني شوم پکې وای دې مار دا تا ایمان دې مر او دا طریقہ چې ته خوري دا دې مر طریقہ وګورئ ځان پرې ځاوځي ای بازارو وګورئ که چاته وای وسرو دا خو د انسانو نرم لاندې طریقې دی په دې ملک کې او دا طریقہ چې سنت پیغمبر کیږي او تدل کې وو آلو کی سنتیں وہی ڈمان راولی اڈول کے ہوئی سپا سلو رکھا تو سنت کو دماغ رکھیں نہ دیتا اڈول کے ہو دا طریقہ دے ملک مونگا توٹ دے ملک چاہتا ہے نشو صحیح خبر آپ پورا گولے نشو وقت دے دیوال تنم کے دا عبداللہ خان دے نو دا عبداللہ خان شے عقیدت تا دا ایمان ندا ستا معاشرت ایمان ندا سنت و نخلاف دا تو ازم مسلمان ایمان آج میں کرے دے پاک میں ربان مسلمانی گئے نا پہلم مسلمانی نم دا عقیدے دا اور مسلمانی نم دا عمل دے کہ تو عمل مطابق تو سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی یہاں کے دما خان نہ بعد خلق ناس کو اور ذکر کو پتاوا حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ہوتا چاہوئے ابو موسیٰ شریع ہوئے چستاپ جماعت کے میں انہیں طریقہ دیدا ویسا ویتمون نفق پچو سروائی سبحان اللہ الحمدللہ
اپنی مسعود اور تو تصویر ماں کو سونو انتظار رہے گا ماتا تھا قتل حدیث کے عادی عبداللہ ابن مسعود احفل جوہرا استاد جماعت ترا گئے اور تیمور سے خل کو ہن چھوڑو کو حضرت ابن مسعود اور تقریر شروع کو من عارفنی فقد عارفنی ومن لم يعرفنی فانا ابن ام عبد ماں کے سوکھ پیجن کو پیجن میں اور جماعت سوکھ نہ پیجن نظام عبداللہ بن مسعود دا جانے ماں حضرت سرا اسری لامز لڑی کری ملی وہ حاضر اوانی لم تبصر اور غلو خلال منگ ندی مات کری چکم کے منگ حضرت سرا خوراک کرے لقد جئتم ببدعت ظلماء تاسو طور بدعت پیدا کر صحابہ خدا سے ذکر نو کرے اور بیا کانی رواغ تیرا یو پکا پرائی وشتر جماعت نے وشڑ نائی خو ذکر کو خو ذکر پا طریقے تا صحابہ نو کو ہن جوڑ کرے تراؤں کے بعد ہن شروع شی تاس ملکی وشاید چینی تراوی چوشی نو شیخان ہن شروع کی آوازان نہ ہوئی در کے صحابی تے ویلو صحابی حضرت ماتا دعا کا اور ماتا دعا الفاظ اٹھایا نبی علیہ السلام تو دعا کہہ لوا اور الفاظ بخاری کی راضی آمنت بنبی کا دانا پھنس دے ماں ایمان اور استاپ نبی چکر حضرت دعا اور توقع اور آمنت برسولی کا حضرت لا ماتا طلب نبی کہہ دے رہے ماتا طلب رسول نہ دے رہے ماں کے کم لفظ خیر لگا ہوا ہے انہیں لکھی دے حدیث دلان دے جب پیغمبر کم الفاظ دعا گانے ویلی دیا کا دعا بوائے دئی جگہ درود تپوسو کا درود تاجیہ پر کے بیل دے صاحب الطاق والمعراج والغم وہ تاجہ کا پیغمبر دا درود کہہ دے تاکم درود چیتا پموس کی وقت آوا ہے کنا دان کی ذکر اسکار طریقے پر جوڑ کری وہ دا استشیط پر خود دے برابر سام یہ شیخ ہو گئے کتاب پر خود دے عقیدہ خلاف سنت شویرہ اور خلاف شرع شویرہ دان کی ذکر اسکار خلاف شرع دی غم و خادی تو خلاف شرع کری دی نو کم سے کم بازار کے جو سودا کے دکاندار تو مالے ہوتا بے طور ناک لے وہ